لٹا کے اپݨا گھر کیتا خدا دا گھر آباد۔ واہ واہ۔ آباد۔ لٹا کے اپݨا گھر کیتا خدا دا گھر آباد۔ ہتھ چا کے، حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ پڑھ کے کلمہ حق دا کیتا دین نوں آزاد۔ پڑھ کے کلمہ حق دا کیتا دین نوں آزاد۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ نماز وچ، سجود وچ، اذان وچ حسین۔ جناب میرے بھائی مبشر مدنی صاحب اور خضر مدنی صاحب، محبت نال ٻولو سبحان اللہ۔ نماز وچ، سجود وچ، اذان وچ حسین، تاریخ وچ، حدیث وچ، قرآن وچ حسین، تاریخ وچ، تاریخ وچ، حدیث وچ، قرآن وچ حسین۔ توجہ، مخالفت کرے جیڑھا، مخالفت کرے جیڑھا، مخالفت کرے جیڑھا، مخالفت کرے جیڑھا، یزید دی اولاد۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ یزید اپݨی زندگی نوں شرمناک کر ڳیا۔ واہ واہ۔ یزید اپݨی زندگی نوں شرمناک کر ڳیا۔ حسین نال لڑ کے اپݨی موت آپ مر ڳیا۔ حسین نال، حسین نال لڑ کے اپݨی موت آپ مر ڳیا۔ یزید کل وی مردہ سی، یزید کل وی مردہ سی، یزید کل وی مردہ سی، او اڄ وی مردہ باد۔ حسین زندہ باد، حسین زندہ باد۔ ہک ہتھ لہرا تے مل کے پڑھ کے تہاݙی اور میری حاضری اس عظیم بارگاہ دے وچ ہو ونڄے۔ ذرا بآواز بلند۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔